دل موصل 14 معصوماں دا۔ جیندی عرش اعلیٰ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ موصل 14 معصوماں دا، جیندی جھولی عرش اعلیٰ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ ٻچڑے صاحب معراج ہوون۔ ٻچڑے صاحب معراج ہوون۔ سینہ معراج دی جاہ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ موصل 14 معصوماں دا، جیندی جھولی عرش اعلیٰ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ جئیں اکبر نال جھلی برچھی، جیڑھا ٹکڑے قاسم نال تھیا۔ اکبر نال جھلی برچھی، جیڑھا ٹکڑے قاسم نال تھیا۔ شبیر دی لاش اچ ضم تھی کے، جیڑھا گھوڑیاں وچ پامال تھیا۔ شبیر دی لاش اچ ضم تھی کے، جیڑھا گھوڑیاں وچ پامال تھیا۔ جیندے خون دی خوشبو اڄ توڑی۔ جیندے خون دی خوشبو اڄ توڑی۔ مدینے دی خاک شفا ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ موصل 14 معصوماں دا، جیندی جھولی عرش اعلیٰ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ ایمان دی خوشبو گھول کرئی، جئیں کعبہ کر آباد ݙتا۔ ایمان دی خوشبو گھول کرئی، جئیں کعبہ کر آباد ݙتا۔ اوندے سجدیاں دی کیا حد ہوسی، اسلام کوں جئیں سجاد ݙتا۔ اوندے سجدیاں دی کیا حد ہوسی، اسلام کوں جئیں سجاد ݙتا۔ جیندی چپ زینب دا خطبہ ہے۔ جیندی چپ زینب دا خطبہ ہے۔ جیندی نبض اچ دین دا ساہ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ موصل 14 معصوماں دا، جیندی جھولی عرش اعلیٰ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ ٻچڑے صاحب معراج ہوون۔ ٻچڑے صاحب معراج ہوون۔ سینہ معراج دی جاہ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ موصل 14 معصوماں دا، جیندی جھولی عرش اعلیٰ ہووے، ہستی کوں عمران آہدن۔ موصل 14 معصوماں دا، جیندی جھولی عرش اعلیٰ ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ جیڑھا حسن دے پاک جنازے تے ݙسدا ہے سرخ کفن وانگوں۔ جیڑھا حسن دے پاک جنازے تے ݙسدا ہے سرخ کفن وانگوں۔ جیڑھا تیراں دے وچ چور ہووے شبیر دے پاک بدن وانگوں۔ جیڑھا تیراں دے وچ چور ہووے شبیر دے پاک بدن وانگوں۔ جیڑھا چادر بݨ کے زینب دی۔ جیڑھا چادر بݨ کے زینب دی۔ نیزے دے نال لتھا ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ موصل 14 معصوماں دا، جیندی جھولی عرش اعلیٰ ہووے، ہستی کوں عمران آہدن۔ موصل 14 معصوماں دا، جیندی جھولی عرش اعلیٰ ہووے۔ جھولی عرش اُولا ہووے، ہستی کوں عمران آہدن۔ جیندے عزم وچ مان مصائب دا، دنیا تے لقب ہنڈے زینب۔ جیندے عزم وچ مان مصائب دا، دنیا تے لقب ہنڈے زینب۔ جیندی پڳ دے ٹکڑے چݨ چݨ کے اسلام دے علم بݨے زینب۔ جیندی پڳ دے ٹکڑے چݨ چݨ کے اسلام دے علم بݨے زینب۔ اوندی عظمت دی کیا حد ہوسی۔ اوندی عظمت دی کیا حد ہوسی۔ جیندی پوتری عون دی ماں ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ محسن چوݙاں محسن 14 معصوماں دا، جیندی جھولی عرش اولا ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ محسن 14 معصوماں دا، جیندی جھولی عرش اولا ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ محسن 14 معصوماں دا، جیندی جھولی عرش اولا ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ گوہر کلثوم دی چپ وانگوں جیں بھیڑ چ ٹرݨ قبول کیتا۔ گوہر کلثوم دی چپ وانگوں جیں بھیڑ چ ٹرݨ قبول کیتا۔ اتے سر زینب تے چھاں کر کے پتھراں دا خمس وصول کیتا۔ تے سر زینب تے چھاں کر کے پتھراں دا خمس وصول کیتا۔ شام اچ سجاد دے اکھیاں چوں، شام اچ سجاد دے اکھیاں چوں، جیڑھا ہنج بݨ کے وسدا ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ محسن 14 معصوماں دا، جیندی جھولی عرش اولا ہووے، اوں ہستی کوں عمران آہدن۔ قرآن حسین بھرا، پڑھ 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 قرآن حسین بھرا۔ ہر پاسوں تیݙے بھیڑی کوں، ہر پاسوں تیݙے بھیڑی کوں، اے چادر قاتل ویڑھ گھدا۔ پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا۔ اے کیڑھی جاہ تے قدم رکھاں میں، ہر پاسوں ماحول شرابی۔ جیڑھی جاہ تے قدم رکھاں میں، ہر پاسوں ماحول شرابی۔ اے اکھ نہ بند کر نیزے تے، اکھ نہ بند کر نیزے تے، آ ڳئی وی میری مقتل گاہ۔ پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا۔ سݨ کے تیݙی قرات کوں ویرݨ، لوک نہ ݙیکھن ساݙے پاسے۔ سݨ کے تیݙی قرات کوں ویرݨ، لوک نہ ݙیکھن ساݙے پاسے۔ اے وچ بازار دے آہدی رہی ہے، وچ بازار دے آہدی رہی ہے، ویر دا ݙیکھ کے عون دی ماں۔ پڑھ قرآن حسین بھرا، اے پڑھ قرآن حسین۔ قرآن حسین بھرا۔ سٹ توں عورتاں پتھر مریندن، مرد بازار چ ٹرݨ نہیں ݙیندے۔ سٹ توں عورتاں پتھر مریندن، مرد بازار چ ٹرݨ نہیں ݙیندے۔ ہائے ہر ہک چوک تے لوک ہزاراں، ہر ہک چوک تے لوک ہزاراں، ݙیکھ اڄ سارا حال ذرا۔ پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا۔ سارے استقبال دے کیتے شام دیا بدمعاش ڳئے۔ سارے استقبال دے کیتے شام دیا بدمعاش ڳئے۔ ہائے رش تھی ڳئے بازار چ ویر، رش تھی ڳئے بازار چ ویر، ݙیندے نہیں ہݨ ٹرݨ دا راہ۔ پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا۔ دھی زہرا دی شام چ آکھے، سانگ دو ݙیکھ حسنین آکھے۔ دھی زہرا دی شام چ آکھے، سانگ دو ݙیکھ حسنین آکھے۔ ہائے وچ بازار دے ٹردی پئی ہاں، وچ بازار دے ٹردی پئی ہاں، تھی کے اڄ میں باجھ رضا۔ پڑھ قرآن حسین بھرا، پڑھ قرآن حسین بھرا۔ غلام علی دی ڄائی تے کربل لٹ پئی ہے، رووے خیمے علی دی ڄائی تے کربل لٹ پئی ہے۔ او گھر ولا حسین بھائی تے کربل لٹ پئی ہے۔ گھر ولا حسین بھائی تے کربل لٹ پئی ہے۔ رووے خیمے علی دی ڄائی تے کربل لٹ پئی ہے۔ اور ویر دی جنگ تے ویساں میں، اور ویر دی جنگ تے ویساں میں، ونڄ ویر دے پل ٻلھیساں میں، ونڄ ویر دے پل ٻلھیساں میں۔ یا تاں صغریٰ کوں ہائی تے کربل لٹ پئی ہے۔ یا تاں صغریٰ کوں ہائی تے کربل لٹ پئی ہے۔ میں تاں کول بھرا دے ویندی ہاں، میں تاں کول بھرا دے ویندی ہاں، ونڄ ویر دے درد ونڈیندی ہاں، ونڄ ویر دے درد ونڈیندی ہاں۔ ݙے برقع میکوں دھائی تے کربل لٹ پئی ہے۔ ݙے برقع میکوں دھائی تے کربل لٹ پئی ہے۔ ساکوں دیس بیگانے چھوڑ نہیں، ساکوں دیس بیگانے چھوڑ نہیں۔ او بھیݨیں دے آسرے توڑ نہیں، بھیݨیں دے آسرے توڑ نہیں۔ گھن ویسوں چن زہرائی تے کربل لٹ پئی ہے۔ گھن ویسوں چن زہرائی تے کربل لٹ پئی ہے۔ اے رعایت ہن ارمان وݙے، اے رعایت ہن ارمان وݙے، جیڑھا سمدا پر جبریل اتے، جیڑھا سمدا پر جبریل اتے۔ اوندی لاش نہ کہیں دفنائی تے کربل لٹ پئی ہے۔ اوندی لاش نہ کہیں دفنائی تے کربل لٹ پئی ہے۔ نگہبان رسول اکرم دا اڄ ٹر دنیا توں ڳیا، ڳل لا چاچے دی میت کوں تے رسول ہے روندا رہیا۔ پڳ لہہ ڳئی پاک محمد دی، ایہو ویݨ ہے۔ لڳدے پاک محمد دا ویران جہان ہے، تھیا بابے دی میت کوں ڳل لا کے ٻیٹھا روندے اڄ۔ کرار جعفر تے عقیل پئے روندے ہن روئے آمدے۔ مختیار کوئی عام انسان تاں نئیں ٹریا، ٹرا مکے دا سردار کل ہاشمی، حیدر کوں ڳل لا پئے روندن زارو زارے۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد۔ یا اللہ یا محمد یا علی یا فاطمہ یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی۔ یا باری الٰہ، ساݙی قلیل عبادت اپݨی بارگاہ قبول فرما۔ محسن اسلام دا جنازہ یا کریم اللہ، شب وفات جناب ابو طالب ہے۔ جناب ابو طالب علیہ السلام دی عظمت دا واسطہ یا کریم اللہ، سارے گناہ معاف فرما۔ سارے حال تے رحم تے کرم فرما۔ سارے مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ سارے مرحومین کوں جنت فردوس اعلیٰ مقام عطا فرما۔ یا کریم اللہ، محسن نبوت ہے، محسن اسلام ہے۔ ایں محسن اسلام دے جنازے دی عظمت دا واسطہ ہی یا کریم اللہ، یا مہربان اللہ، تمام حاضرین دے شرعی حاجات، شرعی آساں مراداں پوریاں فرما۔ تمام مومنین دے رزق عطا فرما۔ یا شافی اللہ، جو بیمار ہیں، صدقہ بیمار کربلا دا انہاں کوں صحت کاملہ عطا فرما۔ بالخصوص آشا متولی بیمار ہے، انہاں دا برادر بیمار ہے، یا کریم اللہ، انہاں کوں صحت کاملہ عطا فرما۔ امام دی بچی کوں شفا کاملہ عطا فرما۔ یا کریم اللہ، یا مہربان اللہ، میرا بھݨیجا سید نعیم الحسن شاہ شدید بیمار ہے، شفا کاملہ عطا فرما۔ شمع شاہ کوں شفا کاملہ عطا فرما۔ شاہد عباس خاور صاحب دا بیٹا بیمار ہے، شفا کاملہ عطا فرما۔ تمام مریضاں کوں صحت کاملہ عطا فرما۔ یا کریم اللہ، یا مہربان اللہ، سوشل میڈیا تے جتنے ٹیماں عزاداری واسطے خدمت کرن، یا کریم اللہ، انہاں دی خدمات کوں اپݨی بارگاہ قبول فرما۔ خصوصاً عشق عباس دی توفیقات اضافہ عطا فرما۔ بزم حسن توفیقات اضافہ عطا فرما۔ تمام مومنین دے شرعی حاجات، شرعی آساں مراداں پوریاں فرما۔ تمام مومنین کوں ہر ݙکھ، تکلیف، مصیبت کوں محفوظ فرما۔ سوائے غم حسین علیہ السلام دے ٻنہاں غماں کوں امان ݙیویں۔ لال منظور دے شرعی حاجات، شرعی آساں مراداں پوریاں فرما۔ یا کریم اللہ، جیڑھے ملنگ دے خدمات کوں اپݨی بارگاہ قبول فرما۔